جتنے عزادار ہائے کر کے روندے پئے ہو، میکوں ممبر حسین دی قسم ہے، بھائی جان ݙساوݨا چاہنداں جو شہزادے ستے کیویں۔ وݙے دی جھولی ہے، چھوٹے دا سر ہے، بھرا دا منہ، چمدے چمدے ݙوہیں بھراواں کوں نندر آ ڳئی ہے۔ ادھی رات دے ٹائم حارث ملعون اٹھا، اللہ تے لعنت کرے، بے شمار کر چھوڑو۔ بے غیرت مومنا، مائی کول چابی پچھی، آہدی ہے کھاݨا کھا، آہدے میں نہ کھاندا، میکوں مسلم دی جوڑی نہیں پئی لبھدی۔ ایں بے غیرت نے استاد جی پتھر چایا ہے، پتھر تالے تے مارا ہے۔ میں ایویں پڑھدا رہندا، پتھر تالے تے نہیں لڳا، لاہور آلی سائݨ دے ہتھ لڳا ہے۔ آہدی ہے منگو دعا، شالا میݙے ٻچڑاں دو خیر ہووے۔ بھائی جان، میں پہلے ایویں پڑھدا، میرے بابا نجم الحسن شاہ صاحب پڑھائے، بیٹا میں ایویں پڑھدا، میکوں تہاݙے ݙاݙا استاد آکھیا، بیٹا ایویں نہ پڑھا کر، اے جملہ ایویں پڑھا کر جو 1000 میل تے پتر ہووے، 1000 میل تے ماں ہووے، پتر دے پیر اچ کنڈا لڳے، ماں دے ہاں کوں پتہ لڳ ویندا ہے۔ ادھی رات the time, Lahore آلی سائݨ آہدی ہے منگو دعا، میݙے ٻچڑاں تے اوکھی بݨ ڳئی ہے۔ آہدی ہے منگو دعا، شالا میݙے ٻچڑاں دو خیر ہو۔ جی جی جی، بسم اللہ نوکراں، میں لکھ واری آکھاں عزادارو، تالا ترٹا ہے، مہمان لبھ پئے۔ عزادارو، وݙا شہزادہ آہدے ظالما، تیݙا مقصد ظلم ہے، ݙوہیں ہتھ میݙے سر تے رکھ جا، میݙے اکھیں دے ݙیہدے، میݙے چھوٹے بھرا کوں نہ مار، چھوٹے بھرا پتراں دی جا تے ہوندن۔ عزادارو، بے غیرت کوئی نہیں منی، بے غیرت ظلم کریندا رہیا ہے۔ مومنہ مائی قریب آئی ہے، قریب آ کے آہدے ظالما، سیداں کوں کیوں مریندیں؟ اے بے غیرت آہدے ہٹ ونڄ، میں ضرور مارݨے۔ آہدے منت لا، جے سیداں کوں مریندیں تاں پہلے میکوں مار۔ اے آہدے توں کیوں قتل ہووݨا چاہندی؟ آہدی میکوں سائݨ بتول دے منہ شرمندہ نہ کر۔ متاں بی بی آکھے توں ݙیہدی رہی ہیں، میری دھی دے ٻچڑے مریندے رہن۔ کیا تھی پووے ہا، میری دھی دے ٻچڑاں کوں بچواویں ہا۔ مومنہ مائی آہدی ہے، میں سڄے ݙٹھا میکوں غریب نظر نہیں آئے، میں کھٻے ݙٹھا میکوں مسافر نظر نہیں آئے۔ میں سوچیندی پئی ہامی اللہ ڄاݨے غریب کن ٹر ڳئے ہوسن۔ اچانک میرے دامن کوں چھکی آئی ہے، میں مڑ کے ݙٹھا ہے تاں ݙوہیں شہزادے میرے پچھوں ہتھ ٻدھی کھڑے ہن۔ رو رو کے آہدے کھڑن، ساکوں بچواویں ہا، اے تماچے مریندا ہے۔ رو رو کے آہدے کھڑن، ساݙی امڑی توں ہیں، ساݙا سہارا توں ہیں۔ جتنے عزادار ہائے کر کے روندے پئے ہو، بے غیرت نے چھوٹے کوں ایہو جیہا اجر رسالت ݙتا ہے جو چھوٹا شہزادہ مٹی تے ڄݨایا، اٹھا تے وݙے دے ڳل اچ ٻاہیں چا پائیاں نے، تے وݙا آہدا روندا ایں واسطے ہیں جو اساں بچدے نہیں ہاں۔ چھوٹا آہدا ایں واسطے نہ روندا، رویندی ایہو ڳل ہے، آ یاد ڳیوم او جݙاں ٹردے ویلے اماں پیار کریندی رہی ہے، ناسی ہنج رکدی۔ جی، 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 جی۔ جی، بسم اللہ، سوہݨی مکاݨ پڑھیندے، آخری بین پیا پڑھدا۔ بے غیرت وݙے دے کول آیا تے جلدی کر گردن جھکا۔ جتنے عزادار ہائے کر کے روندے پئے ہو، میرے پاسے ݙیکھسو جو وݙا شہزادہ کھڑا کیویں ہے۔ جݙاں ہی بے غیرت آکھے جلدی کر گردن جھکا، وݙا چپ کر ڳئے۔ ہݨ میرے کولوں پچھو جو چھوٹے شہزادے دی حالت کیڑھی ہے؟ ایں بے غیرت نے تلوار کڈھی ہے، چھوٹا ݙیہدا رہیا ہے۔ ایں بے غیرت تلوار صاف کیتی ہے، چھوٹا ݙیہدا رہیا ہے۔ ایں تلوار مارݨ دا ارادہ کیتا ہے۔